بسم اللہ الرحمن الرحیم۔ سرائیکی وسیب دے بھراوو، سرائیکی وسیب واسطے الڳ توں ہک آئینی، انتظامی، بااختیار صوبہ، ایں دھرتی، ایں وسیب دے ہر شخص دی، ہر انسان دی آواز ہے، اور ساݙا اے آئینی، انسانی، بنیادی حق ہے۔ اور ایں الڳ صوبے تے سرائیکی صوبے دی بنیاد تے پاکستان دی ہر وݙی سیاسی پارٹی نے نہ صرف سیاست کیتی ہے، بلکہ انہاں ساݙے نال وعدے وی کیتن۔ لیکن انہیں دی او کیا سیاست تے کیا وعدہ جیڑھا اڄ تک وفا نہیں تھیا۔ یعنی تساں ݙیکھو کہ ہر پارٹی ساکوں سرائیکی صوبہ، الڳ صوبہ ݙیوݨ دا اعلان اپݨے دستور و منشور وچ رکھدی ہے، لیکن اے اپݨی غرض دے، اپݨے مفاد دے اور اپݨے تحفظ و بقا دے ہر نقطے تے متحد تے متفق تھی سڳدن۔ اگر اے متفق نہیں تھئے تاں اے اوں آئینی ترمیم تے، اوں قانونی بل تے متفق نہیں تھئے، جیندے نال ساکوں الڳ توں ہک آئینی بااختیار انتظامی صوبہ، سرائیکی صوبہ ملݨا ہا۔ ساݙے اے دل تے دھرتی دی اے آواز، ساݙے اے وسیب دی آواز، ساݙا اے بنیادی حق جیندے نال ساݙا مستقبل جڑیا ہوئے، ہیں صوبے دے نال ساݙی ترقی جڑی ہوئی ہے، ہیں صوبے دے نال ساݙے ایں وسیب دے جوان کوں ججاں دیاں سیٹاں ملݨن، ایس پی، ڈی پی او دیاں سیٹاں ملݨن، اعلیٰ انتظامی عہدیداراں دیاں سیٹاں ملݨن۔ ہیں وسیب نے تاں ترقی کرݨی ہے، ایندے محرومیاں دا ازالہ تھیوݨے۔ ساݙا الڳ توں جݙاں بجٹ ارباں تے کھرباں دا ہوسی، ساݙیاں سڑکاں، ساݙیاں ڳلیاں، نالیاں، ساݙے سیوریج، صاف پاݨی، تعلیم، ہسپتال سارے ترقی کریسن۔ لیکن کیوں جو ساکوں صوبہ نہیں ملیا، اساں ایں واسطے اڄ بھی پسماندہ ترین ہاں۔ تاں وسیب دی ایں آواز کوں، وسیب دے ایں حق کوں الڳ توں بااختیار انتظامی صوبے دی خاطر ساݙی تحریک، ساݙی آواز انشاءاللہ گونجدی راہسی، جاری و ساری راہسی۔ اور ایں واسطے اساں فریاد کریندے ہاں کہ مولا ساکوں اپݨی زندگی دے اندر ایں صوبہ بݨاوݨ دی اور الڳ توں انتظامی صوبہ حاصل کر کے اتھاں ہک فلاحی صوبہ تے ہک حکومت بݨاوݨ دی نہ صرف مہلت عطا فرما، ساکوں صلاحیت بھی عطا فرما، ساکوں شعور بھی عطا فرما۔ اساں اپݨی زندگی اچ ݙیکھوں، اپݨی اکھیں نال ݙیکھوں کہ ساݙا سرائیکی الڳ توں صوبہ ہووے اور اوں صوبے دے اندر ترقی ہووے، خوشحالی ہووے، اتھوں دے باشندیں کوں، باعثیں کوں، وارثیں کوں اور ایں دھرتی دے وسیبیں کوں اساں وی اونویں ترقی کریندے ݙیکھوں، جیویں کراچی والیں کیتی ہے، راولپنڈی والیں کیتی ہے، فیصل آباد والے نے کیتی ہے، اسلام آباد والے نے کیتی ہے۔ ایویں ساݙا تونسہ ترقی کرے، ملتان ترقی کرے، ڈی جی خان روجھان ترقی کرے، ساݙا رحیم یار خان ترقی کرے، ساݙا پورا سرائیکی وسیب ترقی کرے۔ ہیں موقع تے ہیں یاد کوں، ہیں تحریک کوں نواں رخ ݙیوݨ دی خاطر، نواں میسج پیغام ݙیوݨ دی خاطر، وسیب دے لوگیں تے بھراویں کوں جڳاوݨ دی خاطر کہ انشاءاللہ اے صوبہ بݨا کے تے گھن تے راہسوں۔ اے سارے پی ڈی ایم والے، پی ٹی I والے، نون لیگ والے، پیپلز پارٹی والے، مسلم لیگ والے، جتنے لوگیں نے ساکوں اڄ تک سازش دی بنیاد تے صوبے توں محروم رکھے، انہاں سارے کوں اساں وارن تے آگاہ کرینے ہاں کہ سارے کٹھے تھی کے آئینی ترمیم کرو، ساݙی دھرتی کوں الڳ توں صوبہ ݙیوو، نہیں تاں تہاݙا سیاسی انجام جیڑھا ہے دنیا ݙیکھسی۔ ہر اقتدار اچ آوݨ والی پارٹی نے سرائیکی خطے دے ووٹ تے ممبریں نال حکومت صوبے دی وی حاصل کیتی ہے، وفاق دی وی حاصل کیتی ہے۔ جے ساکوں صوبہ نہ ݙیسو، انشاءاللہ ایں سرائیکی خطے، سرائیکی وسیب کوں تہاݙی سیاست دا قبرستان بݨا ݙیسوں۔ انجم صاحب، جناب، ایں موقع تے سردار مختیار انجم بھٹہ مراد آبادی صاحب سرائیکی صوبے دی ڳالھ کریسن اپݨے خوبصورت لب و لہجے اچ۔ شکریہ سئیں، ساݙے سرائیکی وطن وسیب دا بڑا خوبصورت مقدمہ لڑدے پئے ہن ساݙے پیارے بھائی دانشور اور سرائیکی وسبے نال انتہا درجے دا پیار کرݨ والے اور فکرمند سوچ رکھݨ والے رانا محمد افضل خان صاحب، جیڑھے امیدوار ہن این اے 177 دے۔ ٻہوں ٻہوں اساں تھورائت ہیں، پورا وسیب تھورائت ہے انہاں دی ایں مہربانی تے۔ میں ہک بطور شاعر لکھاری ہک چھوٹی جی نظم لکھی ہے ترانے دی شکل اچ، سرائیکی صوبے دے حوالے نال، تے میں او عرض کرینا۔ اے موت ݙے چا مہلت، اے موت ݙے چا مہلت، صوبہ بݨاوݨے، اے موت ݙے چا مہلت، صوبہ بݨاوݨے، وسبے دی سدھ سنڄاݨ دا، وسبے دی سدھ سنڄاݨ دا جھنڈا وی لاوݨے، اے موت ݙے چا مہلت۔ اے موت ݙے چا مہلت، صوبہ بݨاوݨے، وسبے دی سدھ سنڄاݨ دا جھنڈا وی لاوݨے، اے موت ݙے چا مہلت۔ شعر عرض ہے سئیں۔ سکدیاں نہ مر ونڄن میݙیاں نسلاں ایں مونجھ توں۔ سکدیاں۔ سکدیاں نہ مر ونڄن میݙیاں نسلاں ایں مونجھ توں۔ سجھ نال، حاکم وقت، سجھ نال رل کے وقت دا قرضہ لاہوݨے، سجھ نال رل کے وقت دا قرضہ لاہوݨے۔ منصف جو ہیں تاں اڄ میکوں دھرتی ونڈا کے ݙے۔ منصف جو ہیں تاں اڄ میکوں دھرتی ونڈا کے ݙے۔ کیوں ٻالیں کوں انتقال دا، نسلیں کوں انتقال دا نقشہ ݙکھاوݨے، ٻالیں کوں انتقال دا نقشہ ݙکھاوݨے۔ اے موت ݙے چا مہلت۔ گنگدام بے زبان پرندیاں دی چوڳ لیوں۔ گنگدام بے زبان پرندیاں دی چوڳ لیوں۔ ساوے کچوچ وݨ سبھے۔ ساوے کچوچ۔ ہاں، ساوے کچوچ وݨ سبھے گھاہ وی لہاوݨے۔ ساوے کچوچ وݨ سبھے گھاہ وی لہاوݨے۔ وسبے دی سجھ سنڄاݨ دا جھنڈا وی لاوݨے۔ اے موت ݙے چا مہلت۔ شعر عرض ہے کہ انجم ایں جنگ کوں جیت کے منافق نظام توں، انجم ایں جنگ کوں جیت کے منافق نظام توں، روہی تے تھل دامان دا، روہی تے تھل دامان دا قبضہ چھڑاوݨے۔ روہی تے تھل دامان دا قبضہ چھڑاوݨے، اے موت ݙے چا مہلت۔ سکدیاں نہ مر ونڄن میݙیاں نسلاں ایں مونجھ توں۔ سکدیاں نہ مر ونڄن میݙیاں، تیݙے عدل دے بھوئیں تے چرچے ہن۔ تیݙے عدل دے بھوئیں تے چرچے ہن۔ ساکوں بھیم بھرم دا کڄ ݙے چا۔ نی چودے طوق غلامی دے، ساکوں جیوݨ دا کوئی چڄ ݙے چا۔ ہاں، ݙے چھوڑ سرائیکی صوبے کوں، تے ساݙی ڄاݨ سنڄاݨ کوں دھڄ ݙے چا۔ جے پھر سڳدیں تاں پھر انجم، کل کیں ݙٹھی اے ساکوں اڄ ݙے چا۔ انجم ایں جنگ کوں جیت کے منافق نظام توں، روہی تے تھل دامان دا قبضہ چھڑاوݨے، اے موت ݙے چا مہلت۔ سکدیاں نہ مر ونڄن میݙیاں نسلاں ایں مونجھ توں۔ سجھ نال رل کے وقت دا قرضہ لاہوݨے، منصف جو ہیں تاں اڄ میکوں دھرتی ونڈا کے ݙے۔ ٻالیں کوں انتقال دا، ٻالیں کوں انتقال دا، نسلیں کوں انتقال دا، ڳبھرو کوں انتقال دا نقشہ ݙکھاوݨے۔ اے موت ݙے چا مہلت، وسبے دی سدھ سنڄاݨ دا جھنڈا وی لاوݨے۔ اے موت ݙے چا مہلت، صوبہ بݨاوݨے۔ اے موت ݙے چا مہلت۔